آئی ہے صحیح۔ جی السلام علیکم، راجہ مظہر، تساں ݙیکھ رہے ساݙا یوٹیوب چینل ون۔ آج ہم لوگ ریسیپی بنائیں گے وی آئی پی مرغے کی۔ آہا، کیا بات ہے۔ انشاءاللہ اڄ اساں ڳئے کھڑے شادی تے چھتی کھوکھے تے، مرغا اساں تقریباً 40 مݨ مرغا فرائی کرݨا ہے۔ ہݨ سارا سامان آ ڳئی ہے، مرغا ہݨ اساں دھوندے پئے ہیں، سرکہ، نمک، ہر شے اساں ہݨ لیندے پئے ہیں۔ ہݨ اے دھلائی تھیندا پیا۔ اچھا، ویوراں کوں ݙکھاؤں چا۔ کیا بات ہے، ٻہوں اچھا نظام ہے، ٻہوں سارا۔ اڄ اتنا ایویں سمجھو پروگرام ہے ٻہوں، لیکن اساں بس ہری وی نہ آندے، اللہ دا شکر ہے، الحمدللہ۔ اساں ہݨ ترائے کڑھائیاں چاڑھ ݙتین مرغے دیاں، چکن کڑھائی دیاں، ݙے گوشت فرائی تھیندے پئن۔ تے ڈھڳ لڳا پئی ہے، لیکن سوچ سمجھ توں ٻاہر۔ بس ٹھیک ہے، دیکھیں میں اڄ ویوراں کوں ݙسوں چا، تھوڑا تھوڑا اساں کلپ ایڈٹ کریندے ہیں، ٹائم ملدا نہیں، ݙینہہ رات ایویں سمجھو ہک تھیندا ہے۔ تے انشاءاللہ اساں ہݨ فرائی کیتی پئے ہیں، عدنان بھائی ݙیکھ مرغے کوں لڳا پئی ہے، ݙینہہ رات پاک چل سچ چل، تو کے شروع تھئے۔ تے ہݨ تئیں اساں کڑھائیاں ہن چھوٹی جیہاں، ہک پرات گھتینے ہیں۔ تے ٻہوں زبردست تلدا ہے، اچھا نظام ہوندے وی آئی پی۔ تے اساں انشاءاللہ دے حکم نال لے کے شروع لڳے کھڑے ہاں بھائی، لڳا پئے۔ ٹھیک ہے، لڳے رہو، لڳے رہو یار، لیگ پیس، کیا بات ہے، واہ بھائی واہ۔ اڄ بڑا بڑا فنکشن ہے، بڑا پراݨا، چھتی والے کھوکھے تے ڳئے کھڑے ہیں۔ پکی نہر نال ہے، ݙیکھ پتیلے شتیلے لے لڳی پئی استاد، کیا بات ہے۔ ایندے وچ اساں ہݨ گوشت پیسوں 30، 30 کلو پا ݙیسوں، مݨ ای پوندے 30 کلو، پر ہݨ گریوی بݨی پئی ہے، ایندے وچ اساں مسالہ لاوݨا ہے، مرچاں، لوݨ، ہلدر تے چسکے۔ ہݨ نال زردے دیگاں چڑھیاں کھڑیاں ہن۔ ہک زردہ ہی ہے، 10 دیگاں زردے دیاں، 10 دیگاں پلا دیاں۔ استاد مولوی لڳا کھڑے، واہ بھائی واہ۔ چھکیا استاد مولوی صاحب، چھکیا۔ ݙیکھ کتنی ٹیم ہے، کم از کم اساں 20 بندے ہیں، 20 بندے۔ تولو زردہ دم لڳا پئی ہے۔ تے اساں ہݨ شروع ݙے کے پتیلے لڳے پئن، ہݨ اساں مٹیریل لاوݨا ہے۔ ہݨ سارا انشاءاللہ صبح تھی ڳئی، کم شم ساݙا ریڈی تھی ڳئی ہے۔ ہݨ اساں جاری ہیں، ہݨ ساری انشاءاللہ اکھ لڳ ڳئی، راتی ستے ہیں تے ہݨ گوشت اساں پا ݙتے، چکن دا گوشت فرائی کیتا، لیکن اتنا رزلٹ، تساں کافی لوگ نیٹ تے ݙیہدے رہندے وے نا، او مزہ نہیں آندا جیڑھا اساں بݨیندے رہے، ٻہوں زبردست ہوندے، وی آئی پی کھاندے رہسو نا، جیڑھی شے تے ملدے رہے، راجہ مظہر تیݙی کیا بات ہے یار، توں کا برانڈ ہے۔ انشاءاللہ ہݨ لڳے پئے ہیں، ݙیکھ پروں عوام ٻیٹھی ہوئی، ݙیکھ سامݨے، او دیگاں شیگاں پاݨی شاݨی ویندے پئے ہیں۔ اڄ انشاءاللہ کم شروع ہے، سارے چینل کوں سبسکرائب بھی کرݨا ہے، لائک بھی ݙیوݨا ہے، تاں ونڄ کے دل والا بٹن دباوݨا ہے، تہاݙی بڑی مہربانی ہوسی۔ تہاکوں لیٹسٹ اچھیاں تہاکوں ویڈیو ملدیاں رہسن، جیڑھیاں ویڈیو ہݨ آسن نا، ٻہوں زبردست ویڈیو آسن۔ تساں ݙیکھے، انشاءاللہ ایویں ساݙا پروگرام ہوسی، ایویں ماحول ہوسی، ایویں جیہے ڈیرے ہوسن، ساݙیاں رونقاں ہی ہوندین، چس ہی ہوندی، اساں پراݨیاں رونقاں اتھاں ہی گھن آسوں انشاءاللہ دے حکم نال۔ تساں اڄ دی اساں ہݨ کریندے پئے ہیں اینڈ، ہݨ کھاݨا سارا تھیندا پئے ریڈی، ہݨ چلاوݨا ہے تاکہ ہݨ میں ونڄ کے کھاݨا ریڈی کر ݙیوݨے، چلا ݙیوݨے۔ ہݨ اتھاں میں مصروف ہوساں انشاءاللہ۔ ہݨ تاں اساں کریندے پئے ہیں ڈی اینڈ، کھاݨا سارا تھی ڳئے ریڈی۔ ہݨ لہسن تے ادرک تے او تیلیاں جیڑھیاں نہیں ہوندیاں، بݨیندے ہیں، سٹیندے ہیں، چس آندی ہے۔ اساں انشاءاللہ تے اللہ حکم نال ہݨ بݨیندے پئے ہیں، ریڈی کرݨا ہے۔ نیکسٹ کے لیے، تب کے لیے اللہ حافظ۔ اڳلی ویڈیو انشاءاللہ ساݙی انتظار کرے۔ ٹھیک ہے۔